خبر شامل ڪنداسين ٽرانسپورٽ کاتي جي حوالي سان ته سنڌ حڪومت پاران عوام کي سفري سهولتون فراهم ڪرڻ جو سلسلو جاري آهي، پيپلز بس سروس جو نئون روٽ سڀاڻي کان شروع ڪيو ويندو، روٽ جو افتتاح سنڌ جو سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ ڪندو، نئين روٽ هالا ناڪي کان ٽنڊي الله يار تائين لڳ ڀڳ 40 ڪلوميٽر آهي، هي روٽ نيو سبزي منڊي، ميراڻي ڳوٺ، ٽنڊوڄام ۽ ٻين علائقن مان گذرندو ٽنڊو الله يار تائين پهچندو. پيپلز بس سروس جو هي نئون روٽ عوام جي لاء هڪ وڏو قدم آهي. شرجيل انعام ميمڻ جو وڌيڪ چوڻ آهي ته سنڌ حڪومت عوامي ڀلائي لاء عملي قدم کڻي رهي آهي. اهم خبر پنهنجي ناظرين کي ڏئي رهيا آهيون، سنڌ حڪومت پاران عوام کي سفري سهولتون فراهم ڪرڻ جو سلسلو جاري آهي، پنهنجي ناظرين کي ٻڌائيندا هلون ته پيپلز بس سروس جو نئون روٽ سڀاڻي کان شروع ڪيو ويندو، روٽ جو افتتاح سنڌ جو سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ ڪندو، نئون روٽ هالا ناڪا کان ٽنڊو الا يار تائين لڳ ڀڳ 40 ڪلوميٽر آهي. اوهان کي ٻڌائيندا هلون ته هي روٽ نيو سبزي منڊي، ميراڻي ڳوٺ، ٽنڊو ڄام ۽ ٻين علائقن مان گذرندو ۽ ٽنڊو الا يار تائين پهچندو. شرجيل انعام ميمڻ جو چوڻ هو ته پيپلز بس سروس جو هي نئون روٽ عوام لاء هڪ وڏو قدم آهي، سنڌ حڪومت عوامي ڀلائي لاء عملي قدم کڻي رهي آهي. سنڌ جي سينيئر وزير وڌيڪ چيو ته ٽرانسپورٽ جي شعبي ۾ بهتري آڻڻ حڪومت جي اولين ترجيحن ۾ شامل آهي.